السلام عليكم. ما جيتك إذا كان جايبي شيء. شيء؟ شيء عارف. ما سك إيش اشتكى أنا؟ اشتكى؟ نعم. إيش جايبي شيء؟ سامان. سامان؟ قال لي شيء. شيء بسور بيني. شيء بيجي غاني. شيء هذا غاني. ما سك ما سك إيش اشتكى؟ لا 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 شال تبا. سيرا چه اخوی ما چه اشتور تو واقع ستور کم زیگه اما؟ آه سیرا سیرا تاک شو اینه یا چه مدن تا مگرانی آه چه حتی اگرانی بودی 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 آه بالکل ہاں بالکل صحیح تھی میرے خیال میں خبر ہے ماں دس رکھ کر سو اگر تو کہ کم تو بھی تھا نا ہاں ہاں میں بڑی سخت ہوں ہاں میں نو لگا دے سام سڑے جے خبر ہے یار سو سو کر مجھے بولے گا لا لا ضرور ہے میں سے خدمت کر اللہ ضرور اللہ کامیاب